كاليكس ترحقي عليكي كأنكي أليكس كوبا على الحداري نايم يجرشوا السنة كاليكس ترحق عليكي تايلي الرحق ترحق بالكي أنا كم زفرت خكي قد كاليكس ترحق عليكي ترحق نقر لي بلك حاول يرحقي أنا دما أي رحقني ولا خكا سلام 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 ناي شانالي تقتتل تاميناكم دحناكم أنا سلام أملاخ مسكان ببناكم وسلامكم بزحترف يلي همي يعلكم همي يمشكم أنا بدقامي كسابير يمسكن ببناكم وقنعت على سلامكم بزحترف يلي إننا نذا شانال حدث رغونكم سبسكرايب مقار بيت سوكنوا بيت سيدا مامبلو مدلايكي هانا سريتكم كنتو مات مبرتعكم أي فلين مالتي كرات أنا لما أنتي أليكس هينوس بيتي حزنا مزناننا مالتيو انقده هامد فلت أمنقول لنا أليكس لتفتر قداي انقده ناسف حي خيدنه مالتي نايت مالي فيديو قرت مالي خامل باررتو خامل دبرو تمال دمان بيت تزوعو بتعم دبرنه وسد خازناني نمسا خزناني يدلي كازل اللي هو جنقد توصني دلي بمالت ناب غازا حزاتو خامل قدت كلاتنا نفلت انا بيتسب እንግዲህ ያው ለማ አንተ ደማ ሄኖስ ዘይተ ጸበዮ ነገር ናብ ናይ ቤት ገዛ ምስከደ ላይ ተጸበዮ ነገር ይውረኹ ማለት ቤተሰብ እንግዲህ ያው ነገር ለምጥያቅ ናብ ገዛ አኸይዱ መስለኒ ካሜራ ሕዝና ምስከደ ግን ያው አው ላይ ተጸበዮ ነገር ይጸንሑ ምክንያቱም كفتو لا أليكس لما كاشن ديت كوز مالتينا كورات بتعمل دنقصو الصادم ما مجمرات خفتو تلا سيريس ايقون تجازع تاوين خجازخي تاوين خلال الفرح خت مسل جلا يلا نور بيت سونا انقدر السول كوانا نجر هامللو جازخن من تاي كم مجمرة أصلا من تاي جازخ فرحو لكوانا نجر هامللك ست فلتي بدن بجورة أنا أخي يفلتك تحشوا لخي خدمة لمن تاي تحشوي تناغاغرا انا سيفلتك كل نجر بدن بيفلتك كل تناغر له يحز دما ناي حشوتي ويبلع مالتي هيونس بذا قطعم هيونس كيد نو خيحلفي مالتي وناس مناغر عليكس بتعمي بسال طيعت عركت محدث انه هو مالتي بونت نا هيونس انه مالو جاج انه ناس مناغر مالتي بتعم بسال طيعت لبا ما سخون محدث انه بذا قطعمي أليكس أنا بتعمي بس هالتعيسة وليل وصل بتشاجن يوم جراد أخوينه متهائم يكون له بتشا أنا يرد أني زي عاوز فيديوهات اللي هو أكشنات ندعيت هاي كم هرنا وسداتو وسدوا قلتات زيت أنا المهار اللي إحنا بيزخم بحق لمن نجار أنا بقى كانتهم فيديو بتشال المهارة تايو حق لمن نجار ناتهم محاسته بقى እውነት ለመናገር ናቱም ሐስቱ ጽንዓት መሓዛ ማለት ሓደ ግዜ حقلم نجارسي نايتهم ማአት መሓዝተ አንጻርሲ ክንደይ ጥዑይ መሓዛ ናይ ኸጽብቕ ነገር ልደሊ ኸምልኖ በቃ እዚ ልምሃር ካናሊ አሌክስ እና ሊሊ አውዱ ጻለውሉ ግዜ ልምሃሮ ነገር እቶም አዕርክቱ በቃ እቶም ናቱ ዕርክቲ ልገብርዎ ጻዕሪ ብቻ ዝታት የልምሃር አኻል ነገር حقلم نجار ብዙሕ لمر نجار اللي بيتسب كذا ما نجاروني نمنتاي تكون لهم أنا أفلتكم نمنتاي شكابز تاي بعد حدار نمنتاي شكابز خسي أي تفلتي وليد أي أوانا أي تفلتي ولا تاي نمنتاي مغنيات قوية مسألة أفلتهم نكاولو مهم حاوي بخمي تريو تاي خي أولك تيجات لها مخا أنا نعخا تاي سخاناي لأي تاي دخا أنا دا فريند خي وموصل فريندي حاوي بقى تلو مالتي انو ايامنن تحش الله اخي سجمر سخي فلتكي بدن بقورين فلتكي نا تحش الله اخي ولوا مالتي بيتسبنا اوريدي اخلطهم لخونه ነገር hamdulillah يفلطيو مالتي كرات بونت مالتي نا ብቻ አሌክስ በእውነት ቢይዱ ዛገዛ ከፍርሳ ይመስል ቤተሰብ ማለት ኦ ማይ ጋድ ገዛውን ክንዲ ዓመት ለሃነጸው ገንበዮ ገዛ ዱዓዋ ከብለ ይመስል ማለቴና
እንዴ አሌክስ ግን ያመሃል ወይ ነው ያመሃል ግን እውነት ለመናገር ቤተሰብ በጣም ይከብድ ሐቅን ነገር همز عينت نجار متاي نلعب بتشا إحنا دك نسيوسي لتسنجل حرقنا سديت حدار دن هو عيني لالمتايو أي فلتي بتشا زاكي خونس أما ولا نستيتك ونت لما نجار تسنجل قرفنا لافت بعد حدار نتموت نجار تايو كعينت منفسي بيتسا بفتار يالله سيتو شيء مهنا شنوجن إن حزلسي أمون جوهم للو نجارس قدوفو راح أقول نمنتينا دليل الخير خي دليل الخير خسبكا خونا كتب بأسرام كتب تعرقي خون خيط خير خي يقولوا مالتي ونت لما نجار أو سالادن قوال الفم زقا مالتنا اسخدا أول خير خيوسي بكا ناتاتهم صبغت دليل تتخوني ناتاتهم نازعت دليل تتخونسي نامناتهم جزالك دينا وركي بأخ سبب يمتوأسهم قسوخم رحاقي نوركتي نقرام ناو تجازا مخاد مالتي تايخ تستخاخل غير ختباسي لقادة حاو تأتي خيد خيولوا مالتي بيتسو لك هو هنا سألت لما ناقر مالتي ناتا درقنا قن اوه ماي جاد دن هو درقنا قن يفلي بناقراتشن لاي مالتي طعم درق يا ناس دما يو نمنتاي لازت متصم سولو يو كفاني عمسا مشيني منامن بزح تعطاتاتي لايك خدنيرني لو احنا لي تدول لو احنا لي تمصم سولو انسخم دخم تدول لي نوركم ساكو يا قدم على صحه اللي يقولوا مالتي الناس هينوس لغرمو دما عبي يفالطيو اوريدي كالو فالطو قرو معلتاتيون بيتسب سدما بهافينا بيونس مكنياتيوم لتفالط دان قدمو بيتنا أليكس أي فالط ينورو مالت قدمو بونت لما ناقر أنا للعامة قلية كالفوتهم دا أليكس كن زار أي فلتي مالتي أوزي حزير الله هو الصومنات مالتي إنا حتى مثلي هافينا هينوس منامن بزحر أي فلتي زوال عزانا خزير الله هو مالتي بيتشاقل الساتم قاملا فالطوها الساتم ناتاتهم حازها ملخونت تناقروا منورون بيتسابنا إنه ينوس دما عبيت فالطهم يان ماكل قرروكم همز القوره موسي ما زد فالطهم موي شكاف زلو حكم تايو شكاف حدارها شكاف سخاسي نمن تاي أبقى خامس سويت خالي الرادارس نمن تاي تاني كالا زلمتسا لا القبا يخوني already اسخاخا جيجيني أساسي حق بقى تخريت توصت كون حق يقولوا مالتي بيتسبنا እውነት ለመናገር እውነት ነው ሆነስ ይሄንስ حق ለመናገር ከሄድ ነው هو حلف ልባ መስተዋል እንግዲህ ሁሉ ነገር ካስተካክለው ካታራሪው ለአነ ተስፋ ይገብር ማለትና እውነት ለመናገር ሃምና አሌክስ ዶል መሐዘት ሁሉና ይፍጠረልና የክል ደሊ ማለትና ይፍጠረልኩም ቤተሰብነት አምዛ ስትውል ሓሱ ነገራት ለምስተኻል ናይ ህይወት ከይባላ ሸይ ናይ ህይወት ከይባሳቀል ጽዕርም ሓዛ ቆሩይና እንግዲህ ኩልنا همزم عينت محازا يفترلكم كليفوتي مالتي ቤተሰብ እንግዲህ ናይሎም ማንቲ ቪዲዮና እዚህ መስል ነውሩ ቤተሰብ በቀጻሊ እስካሁን ራኸው ብዙክሳና ወተኩሜ እና በመጀመሪያ አድለኩም ቤተሰብ ቤዛኩም ለዚህ ቻናል ሐደስ ትሆንኩም ሰብስክራይብ ጎርሌ ማለት እዩ በመጀመሪያ ደግሞ ላይክ ጋርሞች መኩ ጀምሩልኝ ምክንያቱ ቻናሌ ቤዛኩም ወድቁ ሰዓት የለ ምን የለ በጣም ወድቁና ተሐወርኒ ማለት እዩ ተሐወርኒ ቤዛኩም ላይክ ናገርኩም አነ ሸርጎ ላይ ብቻ ግን ላይክ ናገርኩም እተይ ማለት እዩ ሸር ምክንያቱም ያው الناس فيديونا صحنا خاشر جور لي مالت بتاعهم خيبت سلالفونا شير ما انه لايك ناقوركم قلنا ذا فيديو تتمكروا لايك بتاعهم لردن لانا لايك طبعا سلاللوه مالتينا مالت لايك تقوروا مالت بزح لايك تليوه خن شر سلالغوطرو لايك ناقوركم اتو مالتينا إن كوراتاي بدقامي سسناين والفوز أصبحوا تطعموا ماموتشاو لبلا معكم نالفو بزك سنواتكم باي كرات
ويلو إلى